جہاں کھیلوں کے میدان آباد ہوتے ہیں، وہاں ہسپتال ویران ہوتے ہیں۔ تعلیم کے ساتھ ساتھ نوجوانوں کو اسپورٹس کی طرف راغب کرنا ایک مثبت عمل ہے۔ ان خیالات کا اظہار پاکستان کرکٹ بورڈ کے سابق ممبر اور بلوچستان ریجن کے سابق صدر شاہ دوست دشتی نے دشت پریمیئر لیگ کے کھلاڑیوں سے خطاب کرتے ہوئے کہا کہ نوجوانوں کو سماجی برائیوں سے دور کرنے کے لیے کھیل بہترین مشغلہ ہے۔ انہوں نے کہا کہ افسوس کی بات ہے کہ کیچ میں پانچ منتخب نمائندے ہونے کے باوجود پی ایس ڈی پی میں کوئی ایک بھی گراؤنڈ شامل نہیں کرنا بدنیتی ہے۔ انہوں نے دشت پریمیئر لیگ کے چھ مختلف ٹیموں کے کپتانوں کو وردیاں تقسیم کی۔ اس ٹورنامنٹ میں کریم دشتی، کرکٹ ٹورنامنٹ کے کپتان چنگیز بلوچ، زاہد اختر، مراد ساحر اور کپتان حیات ہوت شامل تھے۔ بلدیہ ٹیم کے کیپٹن عبدالحفیظ اور دیگر کھلاڑیوں نے کہا کہ ضلع کیچ میں اسپورٹس کے لیے شاہ دوست دشتی کی خدمات کو بھی فراموش نہیں کیا جا سکتا۔ انہوں نے نہ صرف تربت شہر بلکہ ڈنڈار، بلیدہ سمیت بی ایریا کے علاقوں کے کھلاڑیوں کے ساتھ ہر ممکن تعاون کیا اور ان کے علاقوں میں ٹورنامنٹ کرا کے اسپورٹس کو فروغ دیا۔ ہم ان کے ساتھ ہیں اور مشکور ہیں۔ جبکہ شاہ دوست دشتی نے کہا کہ اسپورٹس سرگرمیوں کا انعقاد ایک صحت مند و مثبت رویوں پر مبنی سرگرم معاشرے کی تشکیل کے لیے ناگزیر ہے۔ کیچ کے کھلاڑی کسی بھی صوبے کے کھلاڑیوں سے کم نہیں۔ اگر ان کو موقع فراہم کیا جائے تو یہ ملک اور قوم کے نام کو روشن کریں گے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ بانی پی ٹی I ءِ درگت ءَ اقوام متحدہ ءِ ورکنگ گروپ ءِ رپورٹ ءِ سرا رد عمل داتگ ءُ گوشتگ کہ پاکستان ءَ آمید گسانی وسیلہ ءَ آئین ءُ مروجہ قوانین ءِ سرا عمل بی۔ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ بانی پی ٹی I ءِ دزگیری ءُ زیر التوا مقدمہاں پاکستان ءِ داخلی معاملہ قرار دیان ءَ گوشتگ کہ پاکستان یک وت واکیں ریاستے۔ آئی ءَ گیش گوشتگ کہ آئین، قانون ءُ میان استمانی اصول ءَ چہ ماورا کجام ہم لوٹ امتیازی، جانبدارانہ ءُ عدل ءِ منافی گوشگ بیت، جبکہ بانی پی ٹی I ءَ ملکی آئین ءُ قانون، عالمی اصولانی ردا درستیں حق گون اَنت۔ بانی پی ٹی I یک سزا یافتہ قیدی ءِ وڑا جیل ءَ بندیگے۔ بانی پی ٹی I ءَ بازیں مقدمہاں ریلیف رسگ، شفاف اور منصفانہ ٹرائل ءُ عدالتی نظام ءِ مظہرے۔ زانگ بہ بیت، 18 جون ءِ دستاویز ءَ اقوام متحدہ ءِ ورکنگ گروپ ءَ گوشتگ کہ بانی پی ٹی I Imran خان ءِ توشہ خانہ کیس ءِ حراست ءُ مقدمہاں گوں ہوار آئی ءِ ہلاف سائفر کیس ءِ ہچ قانونی حیثیت نیست، ہما کہ ایوکا آئی ءِ سیاسی میدان ءِ مقابلہ ءَ چہ باز ایر کنگ ءِ واستہ سیاسی وڑا جوڑ کنگ بوتگ۔ اقوام متحدہ ءِ باڈی ءِ 18 بگر 27 مارچ داں برجاہیں 99می دیوان ءَ پی ٹی I ءِ بانی ءِ نظربندی ءِ سرا وتی رائے منظوری داتگ۔ ہمے وڑا ورکنگ گروپ ءَ گیش گوشتگ کہ سائفر کیس ءَ بانی پی ٹی I ءِ ہلاف قانون ءِ بن ءِ سرا کاروائی نہ کتگ، پرچا کہ اے وڑ نہ لگی کہ آئی ءِ اے گام ءَ چہ آفیشل سیکرٹ ایکٹ ءِ ہلاف ورزی بوتگ۔ وش نیوز، اسلام آباد۔